وشاپ کلگ کہ سی پیک روڈ ءِ کرا یک مزنیں آبادی ءِ بلاہیں میتگے، بلے بژن ءِ گپ ہمیش انت کہ 21می کرن ءَ اے میتگ ءَ تنیگتی ہچ وڑیں سہولت نیست۔ بجلی ءِ نام و نشان نیست، حالانکہ چہ علاقے ءَ چہ دومی علاقیانی بجلیانی لیٹ گندگ بوگ ءَ آیاں۔ بازیں مدت بی کہ اے علاقہ آباد ایں، بلے تنی وقتی ادا بجلی نیست۔ او زند ءِ آدگہ آسراتی ہم اے محروم انت۔ او مرچی ادے مخلوق جمع بوتگ انت کہ آئے بجلی ءِ لوٹ کرتگ۔ بیائے مخلوق ءَ را جست کننت کہ باری ءَ چے گوشیت۔ وشاپ ءِ کلگ ءِ مردماں، سی پیک ءِ بالکل سرا مئے گس ایں۔ اما چہ بجلی ءَ بالکل نامحروم ایں، امارا بجلی ءِ ضرورت ایں۔ اما ادا بجلی ءِ کمبہ درائیں، بلے لیکن امے گساں بجلی تنسی سر نہ ایں۔ امے کس پرواہ دارگا نہ ایں، امے کس جستا کنگا نہ ایں۔ امے میتگ چہ بجلی ءَ بالکل نامحروم ایں، امارا بجلی ءِ ضرورت ایں۔ تقریباً ادا اے ارد و گردا 1000 گس ءَ، 1000 ءَ چہ برز ءَ، بلے بجلی امے میتگ ءَ آئیگا نہ ایں۔ برائے مہربانی اما بجلی ءَ لوٹاں۔ امارا بجلی برسیت۔ بائی پاس ءِ کرا ایں ما سری کوران ءِ وجہ ءَ پنچ کمبے ءِ مسئلہ ایں، امے حد ءَ بیت برسی بجلی، امے پورے محلہ ادا ہتا، پورا میتگے 1000 2000 مردم تنی دیش بجلی ءَ نامحروم ایں۔ امے پارٹی ءِ مردم درا سجا سردار ءَ چاہے گا سبزاتے گا ہمدا نشتگ امے کرا۔ کہ امارا بجلی بیتیں تہ سہولیت بیتیں، لیکن اما تنیگی تک بجلی ءَ شہ محروم ایں۔ روڈ ءَ بالکل سی پیک روڈ شما ٹچ ایں، بجلی روڈ ءِ آدم ہست، اے دیم بجلی نیست۔ تقریباً ہزاراں گساں ادا آباد ایں۔ ٹوٹل ما یکیں پارٹی ءِ مردم، عوامی مردم تنیگی تک اما شہ بجلی ءَ محروم ایں۔ اما ہمشیں دیریں اسد اللہ پارٹی ءِ تہ مردم امرو زان، اما شاہ کہ وشا پتگ امرو ہچ، اما چنکا دیں ادا گپ جتا کہ امرا ای چی بجلی نہیں نا۔ ہر کس سہولت بلوٹی پوتی گسے واسطہ پہ دومی گا بلوٹی۔ اما نو ہمیں بجلی واسطہ گپ جن، اسد اللہ صاحب مہربانی کن، چنکہ سال کہ آئی بوتا اما حقدار ہاں۔ اے حق تا اما جندے حق امرا گمائی سہولت کرتا گوں، اما گمائی کار کرتا گوں، ما باید جام بداں، اما ہمیں کاراں بجلی اگا پکن۔ سبزاپ ءِ نندوکیں مردماں تقریباً ما 2012، 2011 ءَ جاگہ زرتا، ما پنجگور ءِ تحت نشتگاں۔ اما سی پیک روڈ ءِ قریب ءَ مئے گساں۔ تقریباً 10 دانہ کمبہ بیت، ہمے پورا مئے میتگ ءِ نیاما کیت انت۔ دو ٹرانسفارم بہ بیت، مئے وشاپ ءِ اے کلگ ءِ میتگ تیو بجلی بیت۔ امرا نے بجلی است، نے امرا اسکول است۔ اسکول ءَ گشنت، گوشی صبر کن رپورٹ بیت۔ عکس کش اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔